ሻሎም ብሩኻት፣ ከመይ ኣለኹም? ሰላም ደለኹም? የስ ተንክዩ። መፅሓፍ ክዛረብ ከሎ ቀዳማይ ጴጥሮስ 1:5 ንስኻትኩም ክሳዕ ምፅኣት ወዲ ኣምላኽ ብሓይሊ ኣምላኽ ተሓሊኹም ኣለኹም ዝብል፣ ክትሕለው ይኮነን ተሓሊኹም ኣለኹም ግን ብእምነት እዩ ዝብል፣ ተኣሚንኩም ዎ ነዚ ማለት እዩ እምበር ብወገነይስ ወዲ ኣለኹም እግዚኣብሔር። ኣጆኹም ኣይትፍርሑ ኣይትስግኡ። ሓንቲ ነገር ክብለኩም ሎም ምሸት እግዚኣብሔር ኣምላኽ መዓት መቕዘቲ ምስ መፀብ ደቂ እስራኤል ኣብ ዝነበረሉ ግዜ ብግብፂ መፅሓፍ ክዛረብ ከሎ ኣብተን ቅድምተን 10 ተኣምራት ምግባሩ ቅድምታ ናይ መጨረሻ ደም ምፍሳሱ እግዚኣብሔር ኣብ ግብፃውያን ብትዕ ፀልማት ስለ ኣብቶም ናቱ ዝኾኑ ህዝቢ ግን ዝርምሰስ ብርሃን ነበረይ፣ ዝርምሰስ ፀልማት ኣብቲኦም ኣብቲ ግን ድሙቕ ብርሃን ነበረይ ይብለና መፅሓፍ ቅዱስ። መዓት ኣብቲኦም ኣብቲኦም ሰላም ነበረይ፣ ኣብቲኦም ከዓ መጨረሻ ነሰከፍ ንጉስ ግብፂ በኹሪ ግብፂ ክመውት ከሎ ብሂወት በኹሪ ናይ እስራኤል ግን እልል ልብል ኣብ ገዛ ብደም ተዓፂ ነይሩ። ስለዚ ብደም ኣብ ተዓሸገ ገዛ ተቐሚጡ ነይሩ። ስለዚ ኣጆኹም ኣይትፍርሑ፣ በምንም ተኣምር ሓላዊኹም ኣይታኸስኒ ኣይድቀስኒ። ምናልባት በዚ ሕማም ዝኾነ ብካልእ ኣታክ ተመፂኡ ከዓ ተዛረቡ፣ ሓላውየይ ኣይታኸስኒ እዩ፣ ሓላውየይ ከዓ ኣይድቀስኒ እዩ። ኩሉ ሻዕ እንታይ ይብለኩም ኣለኹ? ንምንታይ ድሕፅረልኩም ዘለኹ በዚ ኣጋጣሚ እዚ ማለት እግዚኣብሔር ተመስገነ ይኹን። ገለ ሰብ ትምህርቲ እንዳኸደዩ ገለ ሰብ ስርሑ እንዳኸደዩ ሽወደን ክፉ ስለ ዘሎ ኣብ ገዛ ዘለኹ ኣብ ብዙሕ ናይ ቆልዓ ናይ ሰብኣይ ናይ ሰበይት ነገር ተሓይ ስለ ዘሎ እንተስፊሕናዮን ተግፊሕናዮን ከዓ ንክሰምዕዎ መርትት ክገብሩ ዓዲ ስለ ዝስእኑ ኮፍ ኢልኩም ሓፀርቲ ዳ ስለዝኾነ ሲምፕል ያልኩም ክሰምዕዋ ኢና ንሕፅሮ ዘለና። ክትሕዝዎሞ ክትዛረብዎ፣ ክትሕዝዎሞ ክትእውጅዎ፣ ክትሕዝዎሞ ክትብልዎ ደሊና እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ስለዚ በቂ ድምሉ ኣብ ልዳተይ መን ደፍሮ ነዚ ቤተይ ድምሎ ኣብ ልዳተይ መን ደፍሮ ነዚ ቤተይ። ሓደ ሓደ ግዜ ምንም ክስታይ ትግበሩ ማለት እየ መዓልታዊ በዚ መልእኽ ስለንመፅእ ድኾነ ዕንጥሽው ኢልኩም ማለት እሑ ኢልኩም ማለት እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ርእሲ ይነው ሕሚኩም ማለት ይሁ ተጠቂዒ ኣኺልኩም ማለት ኣይኮነን። ክነግረኩም እግዚኣብሔር ኣምላኽ ፈዋሲኻ ድብልስ ኮሮና ትተሓዘ ኣይኮነን። ኣብየናይ ግዜ ኣብየናይ ዘመን ሕማም ካብ ጅምር ዶይኮነስ ቅድሚ ዘለኣለም እግዚኣብሔር ፈዋሲ እዩ። ሓንቲ ሓብቲ ምስክረለይ ነይረ ኣብዚ ኳት ሁሉ ያ ካብ ኮሮና ቫይረስ ብኸመይ ተፈዊሰ ኣብ ገዛ ኮይና ትምልክታት ብምሉእ ንስ እዩ። መጨረሻ ግን በቃ ጎይታ እንዳበለት ንሽቓቅ ተኣቱ ንቶይለት ክትከይሲ ይነው መዓልታት ትጓዓ ዘሎ ኮይኑ ስማዓላት። መጨረሻ ግን ባሕሪ ኤርትራ ዋትኮል ኣብ ባሕሪ ኤርትራ እስራኤላውያን ምስ ወፁ ኢላ እግዚኣብሔር ይመስገን ምስ ወፁ ግብፃውያን ከም ዝሰጦም ከምኡ ገይሩ ርእዋ እግዚኣብሔር ኣብዚ ከዓ ናት ነገር ሰጢሙ ኢልዋ በቃ ካልእ መዝሙር ሰላም እየ ድብል መዝሙር ከዓ መፂዋ ቶታል ተፈዊሳ ማለት ጃቶታይ ኣብ ገዛኹም ከለኹም ማለት እዩ። ዝኾነ ምልክት ዋላ ሃልዩኩም ሲ ንቫይረስ ከንቀፅ ዝኽእል ኣሎ ዝፀልናሉ ደማ ኣሎ ተጠቀምሉ፣ እንእውጆ ኣዋጅ ኣሎ ተጠቀምሉ። ኣይትፍርሑ ኣጆኹም ጋድ ኢዝ ጎድ። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን። ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ። ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅት እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም። ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥቂትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ
ሃይማኖት አለኝ እዚ ሕዚ የደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቀድማ ኣምላኽ ጸድቀ ሆበን ኣይክእልኒ ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልኒ ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳብ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መጽሓፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሕዝካ ያደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒ ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ጽቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ጽቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ጽቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መጽሓፍ ቅዱስ ንድኻታት ይመፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ጽድቃ ይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ጸድቂ ቅበል ከዓ ይትኽእለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ ሻሙናይ ምዕራፍ ፍቅድ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ከኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ቁሩብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ይኸውን ኣብዚ ሓፃር ሂወን መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ጸድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸይጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተጸሊኡ ዘሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኹ ኢሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስምዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልና ስክእትወና ክእል መንግስት ሰማይ ንብል ኖኖ መፅሓፍ ቅዱስ ወንጌል ዮሃንስ 5 ምዕራፍ 6 ምዕራፍ እንታይ እዩ ድብል ክዛርብ ከሎ ብግልፂ ወዲ ዘለዎ ሂወት ኣለዎ ወንጌል ዮሃንስ 3:36 ወዲ ዘይብሉ ግን ቁጣዓ ኣምላኽ ኣብ ልዕሊ ይነብር እምበር ንሂወት ከቶ ኣይርኣን እዩ ወንጌል ዮሃንስ 5:24 ክሳብ 25 ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ እትድሰምዓኒ ቃለይ ዝሰምዕ በት ዝለኣኸ ንዝኣምን ናይ ዘለኣለም ሂወት ኣላቶ ድሓር ተዛረባ ዘረባ ጎይታ የሱስ ክርስቶስ እቲ ወዲ ኣምላኽ ስለዘይኣመነ ግን ድሮ ተፈሪድዎ ኣሎ ወንጌል ዮሃንስ 3 ካብ 15 ክሳብ 17 ብወዲ ዘይኣመነ ሕጂ ተፈሪድዎ ኣሎ ሓደ መዓልቲ ይኮነ ኣብዚ ከሎሲ እቲ ዕድል እቲ ኖ ዝበለስ ኣብዚ ከሎ ተፈሪድዎ ኣሎ መዕድል ኣለዎ ዶ እዎ ካብዛ ፍሪ እዚኣ ነፃ ክወፅ ስለዚ ቅዱሳ እንታይ ንብል ኣለና ኣይምን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሰምዑን ዘበልኩም ብምሉእኩም ናይ ኣምላኽ ዓይነት ፅድቂ ዳ ከመይ ጌርና ክንቅበላ ንኽእል ኣስተውዕሉ እንታይ ኢለኩም ዓንቲ ወይ ተቐዳመይ ሰሪሕካ ተምፀያ ሞዞም ፃድቃና ድበሃሉ ኸዳ ፅቡቅ ሞዞም ድፀድቁ ሰናይ ዝገብሩ ኸ ፅቡቅ ካብ ሰብ ንሰብ ተወዳዲሩ ተሓደ ይሓይሽ ይኸውን ስለዚዩ መፅሓፍ ቅዱስ ኢልዎ ናይ ሰብ ፅድቂ እንታይ ኢልዎ እግዚኣብሔር ኣብዚ ምድሪ ዝትገብሮ ፅድቂ እዎ እግዚኣብሔር ይሰምዖ ይርዮ ኸ ዓስቢ ኸ ኣለዎ መንግስተ ሰማይ ዳኣክል ኣብቲ ናይ እግዚኣብሔር ፃዕዳ ዝፋን ዳኣክል ኣብቲ እግዚኣብሔር ፍፁም ኣብ ዘይቀረ ብርሃን ተቐሚጥዎ ዘሎ ክእትወካ ኣይክእልን እዩ ኣብኡ ከቢድ እዩ ሓንቲ ቓል ክምበልኩም እዮብ 25 ናቱ ክብደት ክርዳኣና እሞ ኣብኡ ገጽካ ክትቀርብ ከም ዘይትኽእል ኣነ ቐርብ ከም ዘይክእል ንስኻትኩም ክትቀርቡ ከም ዘይትኽእሉ ሰብ ናብኣ ጠወር ኢሉ ክኣቱ ከም ዘይክእል ብሰናይ ተግባሩ ኾነ ብናቱ መንቀሳቃስ ክንርኢ እዮብ 25 ካብ 1 ምልክን ራዕድን ናቱ እዩ ኣብ ኣርያሙ ሰላም ይገብር ንሰራዊቱ ቆፅሮም ዝኽእል መን ኣሎ ብርሃኑ ዘይበረቐ ኸ መን እዩ ሰብ ደኣ ከመይ ኢሉ ቅድሚ ኣምላኽ ክጸድቕ ውሉድ ሰበይቲ ከመይ ኢሉ ንጹህ ክኸውን ይኽእል ኣሽንኳይ ዶ ሰብ ዝሓሰኻ ወዲ ሰብ እዚ እብእብሲ እንሆ ወርሒ እኮ ደሚቓ ኣይትበርህን ከዋኽብቲ ናብ ቅድሚስ ፅሩያት ኣይኮነን ኦ ማይ ጋድ ኮኸብ ከማ ናብ ቅድሚ ፅሬት ይኮነትን ኢልካ ብርሃናት ብምሉእን ዘንደሚቐ ንድረአያ ከማ ናብ ቅድሚ ፅኸት ኣይኮነን ይዕንቲ እግዚኣብሔር ሓጢኣት ንምርኣይ ፅሩያት እየን ኣየናይቲ ሰብ ኮይና ኣየናይ ሰናይቲ ጌርና ኣይትኽእልኒ ኸ መንግስቲ ኣምላክ ትኣቱ እሞ እንታይ ዳ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ዶ እትወካ እታ ናይ ኣምላኽ ፅድቂ ኸዳ ከመይ ክንቅበላ እዚኣ ድበልኩኹም
يسوس وانجيل يوحنس 14:6 يقول انا من قدي حقي هوتي زي باي كاتوا دخل سبي بز نغركم بملو كاتوا دخل سبي لن تما قد اني نعنا باي سلازي ماتيوس 10:28 اتو متصعرو انتي نكبر نصعر منجس السماك تاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدري تصعرو زلهو اي كاني لو ناباي نوع مجمر انا عرفكم سلازي غبر حوارات 4:10 بؤو كندحن انخال افتحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبلك كازبله ناتي صدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلوف تا ابدق سماي ناي ابو صدق لكادي إذا أبو صدق خنمني وان ودو هيو نامدري نستقبلك كازبلا هبل ليلو لما أنا يسوس قبولك إلي سرحي فتصن قبرني كإني تلك لك يسوس سلي كم زموت كان كم تسأل كان كم تسأل كم ويتك كم تسأك بلبي أمنك بقافك أمسكرا اللغن حريلك شعو نشعو تاني أبو صدقي نابلب خاخت متسيع سمايناتك خون أبينا أبو تحليكم إذا الزوز زارة ودو اللغ بملؤو ناي ولا حد بيت أمن توكيلا يكونن ناي تمسحف حقي إذا أنا تصليو دلوه تصليو تصليو إذا ما عادي تحلفكم بليس كذكروا بحماق عيدا لني إذا ما عادي أخذكروا هي ودرخبكم لا ما عادي تخوين أخذكر الدليا كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك أخسمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بافيكا يمسكرا اللوخ ويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبي هبكا اللوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتي فترات كويني بسم يسوس آمين زغبر كازب أملاخ يسوس كرستوس أب تولد لقزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زيلو نيرو أب لوكاس 1:73 تريقنا 5:45 بقدس النام بصدقن بخلو علتنا أب كدميو كابيت سألاتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات نموغا تدالو كاب تبوزوح غالشو عتفلات عطات لو مشهد كزاربي قطري حادي نكريستيانات نموغا أب هيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كنون زحز سيطان زدالو واتمد فرحات زبهات إيو ألام لاخ مسردقن نفرحات نايقزا رؤس ملسا اللوو أقزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريقو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازوارد كاينا كانو صوات ودكتن أب قمتي أتو نقدميت كي تخييد ما أسرت تدقبر فلاطايو كاب سيطان زدالو واتمد ناي فرحات قن هزب أملاح نتازو واتقول لما قدي ألو ما تحاق الزارب كله وكادام أيوها النسار باعت عصر شمونته فرحات سقاي ترائي دو متسئل ناساقي زمبركايو كتاب فقر فتسمت قنا نفرحات أوتي أتبارو مالت فتسمت الملئت أني أملاح فقر تردأتو أملاح كم زفقرو أملاح كم زقدسلو أملاح كم زحليلو يحليفو نتسألعي كم زيهوو زعن مننزر الدان سبقن ناي فرحات منفس ألقسو كم فقاد أملاح نقدميت الناخد يزاربن يقبرن يصرحن يقلقل نبر بحلو تاريخو أي تحز كالاي نكريستيانات أتعيد الحزم ويدما كان منق السيطان زلقا فلاتا كنان يزبلو وي كناني أما تحا قدوس كالاي قرنطوس صالة شدوشته موسيزا قلقلو زنبرا أقلقلو تنحقاقات بملأن كناني خمز نبرا يوزو الزارب وإنما تأقلقلو تتناي كناني أقلقلو تلوولو ما تحا تزارب كلو كناني كترقمو خلو فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حاسب كايو جيغا بز قبر كايو جيغا ويدخامن ودكتن إنا تسئي داي سبات أفتخاري خوني حادة حادة جيجون سبات ممهران لكيمو وين ما عندك زارس عمرها تورمنت دا جبره زي سائكا وين يخوننا كايو متحرك زار كله رميش ومنت حدن كلتن التوم أكريستوس يزلو كنانا يبلو من كنو يبالو هاور يا باولوس أب رميش وعطي إسان أربعة إسان حموشن حق أملا تزاز أملا فقاد أملا كقبر زي مخالو تداغا قامي موداقو وي أنا مقدر سب انت إيه قبر إلو كم تساقيا دحر مرأي أب رميش ومنت حدن منفس قدس مسيح مزيلوه نتوم هيوتوم أكريستوس تصورت
ኩነኔ የብሎምን ኢልዎ ምክንያቱ ክርስቶስ ኢየሱስ አመስቀል ናይ ናአኻትኩም ክብል ሐንሳ በአቡ ስለ ተኾነነ ሮሜ 8 ተቀብ ሐደስ ጋር ሰለስተ አመስቀል ካብለና መጽሐፍ ቅዱስ በመስቀል ስጉ ህሊፉ በማሃ ናሃጥያት ባዕሉ ኮኒን ወዩ ክርስቶስ አብቅድማ አምላክ ስለ ዝራኤልካ ክሪኤልካ ኹሉናትካ መስቲያ ወይ እግዚአብሔር አምላክ ናአኻ ዘይኮነ ቀድሙ ሽምካ ሽምካ ጽዋ ኾሎ ክርስቶስ ስለ ዝራኤል ኣይትኹነኒኻ ሕዝካ ዘለኻ ህይወት ናትካ ኣይኮነን ሞይቱ ዩ ናትካ ህይወት ምክንያት ሓጢኣት ናይ ኣዳም ናይ ክርስቶስ ህይወት ስለ ዝወነንካ ኣይትኹነኒኻ ቃለ ይሰምዕ በቲ ዝለኣኸኒ ዝኣምን ናይ ዘለኣለም ህይወት ኣላቶ ካብ ሞት ናብ ህይወት ተሳገረ እምበር ናብ ኩነኔ ናብ ፍርዲ ኣይቀርብን እዩ ደስ ይበልካ ደም ኢየሱስ ኣርእዮ ኢየሱስ ክርስቶስም ኣፍሪ በሎ ወገን ኣምላኽ ኮይኑ ወገን ሰይጣን ወገን ሰብ ኮይኑ ኣእምሮኻ እንዳመፀኸሰካ ድመፀ መንፈስ ከምዝበሎ ኣይኩነኒ ክርስቶስ ተራእለይ በሎ ሓደ ነገር ተረዳእ መፅሓፍ ክዛረብ ከሎ ትንቢት ኢሳያስ 43:25 ኣነ ስለ ርእሰይለ ገበንካ ዝኽውል ድሕሪ ሕጂ ኣይዝክሮን እየ ኣምላኽ ሓንሳ ቕሬታ ድሓተትካዮ ኣይዝክሮን እየ ተኢሉ ይርስዖ እየ ተኢሉ ረሲዕዎ ጥራይ ደይኮነስ ከም ዝረስዖ ረሲዕዎ እዩ ሓሳዊኡ ሰይጣን ሰባት ሓሰውቲኦም ኣምላኽ በይኑ ሓቀኛ ኮይኑ ተረኺቡ ኡ ኣይትኮነን ኣይትኮነኒ ካብ ዘለኹምሞ ተስኡ ሰላም ንኣኻትኩም እዩ ሳልሳይ ንክርስትያናት ሰይጣን ንምውጋእ ዝጥቀመሉ ፍላፃ ኣዝዩ ደስሕቕ ኣብ ዝሓለፉ ልዕሊ 20 ዓመት ልዕሊ 25 ዓመት ኣገልግሎተይ ብርክት ድበለ ኣጥዒቱ ዝሓዞም ኣብ ገለ እዋን እውን ኣብቲ መጀመርያ ሓደሽ ዝኾናሉ ግዜ ዝጥቀመሉ ነበረ መሳርሒ ሓሳብ እዩ እዚ ማለት ንምንታይ ሕማቕ ሓሲብካ ንምንታይ ተንኮል ሓሲብካ ንምንታይ ክፋእ ሓሲብካ ንምንታይ ሓጢኣት ሓሲብካ ብዝብል ንክርስትያናት ሓሙሽተ ሽም ይቦም ንገሊኦም ኣጋንንቲ ለካ ማለት እዩ ይብሎም ንገሊኦም ገና ካብ ሓጢኣትካ ኣይፀረኻን ማለት ይብሎም ንገለገሊኦም ዘይዓበኻ ኾንካ ኢኻ ይብሎም ንገለገሊኦም ናይ ዘርኢ መንፈስ ኣለካ እምበር ንገለገሊኦም ከዓ በፍፁም ሰይጣን ኣቲካ እምበር እስኻ በፍፁም ናይ ኣምላክ ትኮውን ኣይትኽእል ኢኻ ንምንታይ ዝተሓስብ ኢሉ የሳቅዮም ክነግረኩም ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ንኣቤል ክቐትሎ ሓሳብ ምስእቶን ሓሳብ ካብ እንዳ ድኳን ወይ ካብ እንዳ ዕድጊ ዓዲግካ ቶምፆ ደሊኻ ቶምፆ ኣይኮነን ኣብዛ ውድቕቲ ዓለም ስለ ዘለኻ ናይ ግድን ሓሳብ ክመፃካ ክሕምብስ ውዒሉ ማይ ከይተንከፈኒ ወፅየ ክብል ዝኽእል ሰብ ከምዘየለ ልክዕ ናይ ግድን ኣብዛ ውድቕቲ ዓለም ሓሳብ ባዕልኻ ቶምፆ ዘይኮነ ሓሳብ ዝውርወር ካብ ሰይጣን እዩ ግን እዮ እዋት ኮል ዕብራውያን 1:9 ጽድቂ ፈተኻ ዓመፃ ጸላእካ ስለዚ እግዚኣብሔር ሓለፋ ብፀትካ ብዘይተሓጎስ ቀብኣካ ክርስቶስ ንጽድቂ ይፈልጦ ንሓጢኣት ከዓ ይፈልጦ ድመረፆ ጽድቂ ከም ዝኾነ እንታይ መሪፅካ ትዛረብን ትገብር እምበር እንታይ ሓሳብ መፂእካ ሓጢኣት ኣይኮነን ኣይዓደግካ እዮን ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ሓሳብ መፂዎ ንኣቤል ክቐትሎ ኣምላኽ ተዛረቦ እዚ ሓሳብ እዚኣ ኢልዎ እወ ከይትገብራን ከይዛረባ እንታይ ዳ ክትገዝኣ ይግባኣካ እዩ ከመይ ጌራ ገለገለ ሰባት ሓሳብ ካብ ሂወቶም ከኣን ዝጥቀምሉ ሰለስተ ውዱቕ መረዳእታ ኣሎ ብስምስ ክብሉ ይውዕሉ ኣይከውን ይኮምኡ ኣይከይድን እዩ ሕጊ ስለ ዝኾነ ክመላለሰካ እዩ ካልኣይ ገለገለ ሳይንስ ዓለም ወዲ ሰብ ካብ ዓራት ክትስእ ከሎ 70% ሕማቕ ኢ ሓስብ ዝብሉ ኸም እዮም ካልኣይ ካብ ዝገርበኩም ነገር እዚ ሕማቕ ሓሳብ ብምፃእ ንስሓ ኣለኹ ብምባል ኣብ ንስሓ ክትነብር ኢኻ ሓጢኣታ ኢለን እዩ ሳልሳይ ካብ ሎም መዓልቲ ሕማቕ ሓሳብ ኣይሓስብን እየ ኖ ወይ ክትሓስብ ኢኻ የሱስ ክሳዕ ዝመፅእ ብህይወት ሳዕ ዘለኻ ሕማቕ ሓሳብ ክመፅ እዩ ክፁም ንፁህ ጥራይ ክሓስብ ደሊ እየ ተልካኒ ኢደይ ከምብረልካ ንሰማይ ክትከይድ ተደይ ኮይኑ የለን ኣብዛ ውድቕቲ ዓለም ኢኻ ዘለኻ ከመይ ጌርካ ስዕሮ ተልካ ግን ዘዝመፀካ ሓሳብ ኣይትገብሮን ኣይትዛረቦን ትስዕሮ ኣለኻ ማለት እዩ ስለዚ ኣብኤል ኢልዎ ቃየል ኣብ ደገላቲ ሓሳብ ሓሳብ መፅያ ኣላ ተግባር ደገ ፅበየካ ኣላ ሓጢኣት እያ ክትገዝኣ ይግባኣካ እዩ ምናልባት ድመፀካ ሓሳብ ተዛሪብካ ንጌርካዮ እንተኾንካ ኸ ወ እግዚኣብሔር ኣምላኽ በደለይ ቀረበለለይ ምስበልካ ስለኻ ድፈሰሰ 24 ሰዓት ዝዘውር ደም ስለ ዘሎ ንሓዋሩ ኸዓ ትነፅሕ ፀገም የብልካን ብዝመፀካ ሓሳብ ግን ኣይትኮነን ዝያዳ ኩሉ ከዓ ኣብ መንጎ ሓሳብን ኣብ መንጎ ዕርድን ዘሎ ፍሉይ ከነላልዮ ግባእ መፅሓፍ ክዛረብ ከሎ ካልኣይ ቆሮንጦስ 10 ምዕራፍ ቅድሪ 4:5 ምስ ፍልጠት ኣምላኽ ዝፃረር ልዕል ዝበለ ሓይሉ ኩሉ ንምእዛዝ ክርስቶስ ንማርኸሉ ኢና እንታይ ዝተዓርዲ ዕርዲ ነፍርሰሉ ኢና ይብል ኣሎ ሓደ ዕርዲ ኣሎ ሓደ ሓሳብ ኣሎ ዕርዲ ክስራሕ ከሎ ብሓደ እምኒ ይኮነን ብሓደ 2-3-4 እምኒ ተደራሪቡኸም ስራሕ ሓሳብ ናብ ዕርዲ ስራሓሉ መገዲ ቀዳማይ ካልኣይ ሳልሳይ መዓልቲ እናተደጋገመ እናኳማ ሲዕካዮምስ መፃኻ ዕርዲ ከይተሰርሖ ከሎ
أفرس سوئها كم يجير كتفرس زبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوج كايو إذا أرد ذهب هيوت كا كفرس يخد كريستيانا ربع عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلت ما قدنا برخت هياتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزت الله سلزت أمكو سلزت قلقلكو برخت يقبعن ميزبلو أي أتونيوم لقاس أسر تحوم الشغب حدث أسالة سانكتر رأيو أبقى زاني رندي نوي حامت أقل قلق كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قلق اليوم بمبع لقاس أسر شمونته أنا خمز بقول ندير له حتى أتيني أكون كون كم قالوا أتكا يكون كون كنت شع أبصو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابسرك إيه دبها البرخت ووت إنا نفوتا قلق قلق سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أبقويتا نويح بمتلا يوم بمتقامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا أوت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أبغيتا سلزيت جبركو سلزيت جلجلكو نيجلجلو الشمس سلزيت بالله كم زق باهي هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم بتس جبر كايو سناي أي تبارخ بتسود كايو دكات أي تبارخ إيفيسون حدا سلست قدامه بيتروس سلست شعاته قالات يا سلست عسر سلست عسر تربعتن برخ دمتس كريستوس بزبها الأكار كريستوس يو تشكي مونا بيوت كدمتس أومس أتاخ ترقبن بر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أسكان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمت برخت يل جن عين تسأم عين تسألي قط أملا خير لما رتا يكونن كنت أومن كنت أملا كا زقبرنا نجر جل نجر مركب ديكونس نأملا خدلنا فغري نزبا أملا نرسنا زلنا ها نيم عباي دليت ديكونو بوز ما تسجله فليهو بحجز ما هذا في التريلن تديكون كرستوس نهانتي تسأل نبلال لنا مستر برخت كرستوس يسوسيو أبدخ ما ود كدل لهم إملكتنا ده هو ملكتكم عمشاي سبات سيت أنك أسر على كريستيانات معكل في الله تكمل رفلاتة حلو في تاريخ حلو في تاريخ حليفي ما تحاول كلا قرن تصحى مش أسر شو عتة بني كل حليفي إزبل كل حد يشبينه أن قايدون عمد كل تعمد دحرز سلست عمد نايت مالك وحليفة فيليب سلست شعات سبع سرته دحرز اللي نحدكو نبتك أدمي دول عصب عوض بكريستوس يسوس يقوي الله زخدل دول ما جدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروه بدل لك كريستوس بكريستوس تشافنا سبنيروس لذي نايت مال النذكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زجبر كايو زودك كايو إن العال حجها إلو دفر حكا منفس بعلو هني أبو عمرو حامسيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمالا خاليئة لومي خاليئة أبزاء كنوس خازق ببع حقي ناي تمالا بزيح ذكرك تريت مرعوان يركان عاء تريت مرعويون يركن عؤو أبزاء تريت متن يركا أبتعاد تريت نبر يركا أبسرح تريت أطن يركا إذا بيزنس تريت جمرون يركا أبزوية تغسيان تريت خيد يركا أبسفرا تريت عين يركا مسكستو تريت قوارابت ويدما تريت محزون يركا مسكستو زقبر كا جيغاتات سحب انت يتحب اتي زبل اذن نامسك ساقك كاي تفقدلو اب قدما يزلو يا عبي دحر يزلو اند حدك قويل لو خبلو اجو اجو شادي شاي ازي بزغر مغدي كريستيانات كساق يتخفو لتكملو مغدي حلمن مفرح زلوه تنبيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفاره راح تجميرو كاب املاح كن زي مخانو نغركم فوت ويدما منفس فرح اند حرد انا حضركم كوينو قالت ميتوس حدا خبر بعد تقطع شو عطى أملاخ منفس تبعت الفقر الرأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلز زجدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب جواء هون خاب سب مستفلا خر عاد زقته تقولينه كاب أملاخ ناي أملاخ با أملاخ ناي كورنا قال أي كاب حلمي سيد قال حلمي تعمي تكمله سبات كموتوا أبو عدى حاو حرتي أزمات كموت يرئكم كده يخلهم كت أميو كاب سرح كتب بارو كتشنقوا كتب بعاصوا كوجد بيقول سبات كريهم كلهم ملو ما عندي نزلنا قرتها تقبلكم أكسس ركب نقول تسيئكم كم زملوا حنت قال أباي لوم ليس سند كايو أي سرحنيو أم لا خيز حسب ليس نايتلكم ما فريسو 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 أي ترى عدو في أبيهر زعبكم زحاسوا أبزيد الله أم ليك يلن أم لا كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلوا جن حلم خبر بعتي بالقص قدامي بلوم على تخت حسوز جب وعلى كات حلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن
بلوم على تحصوز وعلك كلاي أب إيو شابنام رف حلمي ويو سيطان حلمي يسدد يو سالساي سيقا غاز دليو إيو واتكو ليهودا حدي شمون تنشعتن يحلمنا النوال الرخورسو أما تشير الشخاء ماتي وسحادم عرف أب كله أب زفترة سالسا شعاتن جميركم أملاك حلمي إلك ذوز كل حلمي آمينين وان مالي تايكونن كاب أملاكن نأملاكن بأملاكن زي كونه كتفولت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تدقى قام تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاك سنة تقوين تقبله زيادة هلقن ما بقسي ناتكا ناتي حلم زي كونه إزق عليو أبزق على دويلكا نقو حلم كايو مستساكا أطرق ولا نقو تزارب أملاك إذا حسب اللي سن نايبل تني أملاك خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرستانا دوغ ادمسل صلا ايزومتو صلوتكا ايتملسن نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدون غيرلو زصلوخ من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخ مو شيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انا زامنكم متان كفرس بق دانيال ثلاثه عشر شيشه مساتو سيدرق مساقد نغول شو اتشاي تحو قاصلو نت زامنو متان كملسو لز دوبل اتصلى خايو كلا اي كلا اي اغزابير املا كم فقادو زخونه صلوت يتصلي سمع كم فقادو يتصلى خايو تشغبر ثالثه زياده كله كن انتو دونغي خم قال املا كم فقاد املا كم لب املا تصلي خا سلاذ كركاي مصحاف كزارو كله الازار ميتو نغيرو نو يفقرو نبرو مودونغو يزبل عند حد دونغي كاسي يفقرك الله مالتي حنا تصلي ايوازي كون اغزابير سي كم بعل سامييل كاب دانك سابير شبع علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد ابراهيم سندراهيل صلي وازي كون اغزي ابيسي اسرائيل انجبت عند بحالا كارتا اب عالم دو كبلي اغزي ابير املاح ميسا ابراهيم اسران حمشن عمد كدونجي خلو زرعه املي اجوخاتكم انت دونجيو مدري دغوز سباتن كابخون كا صلوتكم دولدو انقوا دونجي سلام هيوت كازلوت ناب كريستوس اتمنت أميوك تمرت مسحف قدس كيف رونك تمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاثة تولو تخلو اتقدامي بمقادي إيميل ناب kevronministryschool@gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسدادلكم اتقال أي بمقادي تحرقات kevronministry.com@home بممزقاب كتمهارو تخلو نزبالة حابيتا عب سكرين زلو تليفونات دولونا استفلالي حاناتن عميقن فلتأتك الأملاخ زحزت ورحاوت نتحيث برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسونا سلام كميت أنحكم كبرات تخطات التمدبنا مصحاب قدس كزارب كله او غبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاي كافقد 10 تاريخهما كم زيلو نخلت عمد قال املاح اندا قصل خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرغحه اندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معنات قال املاح زاته وان تزرغحن اماني قال املاح زاته وان تزرغحن قطر كتم هاجر برخت ازيابير عسلا امو سكمز نكبر قولوس 14:16 اذن ابخاتكم تنغري دبدابي نابلودقيا غصكم كنزن بب غبروا ابلودقيا زنبرتكا ابخكم كم تنبب غبروا ازبلوا مقدسان سكخن زغبروا ابيتو كتكاتاتلو كابز حلف بركد بولو عمتات نوح عمتات صنعت مرتن بحج خا اب صباح نلقو فيديو متان كمصاكم تتباركتم لخالوت متان كبصح اب تحت زلا ابيتيب ابوستل حنشم لكم اتيكم يس اب تحت دولو اغزابير سمسك سبسكرايب تبقيح ملك طوقوا باقو اخ مصاكم كحبركم مالت ابغونا دلا دول نوتيفيكيشن متان كمصاكم تا دول قاططوا نوزحات نبرخات خوني لكم تامنكم بروخاتكم تباركوا